اڄ اچو ته توهان کي دنيا جو تمام وڏو شاعر، تمام وڏو شاعر، تمام وڏو ماڻهو ۽ سهڻو ماڻهو ۽ جنهن شانتي نڪيتن جي نالي سان جيڪو آهي سو هڪڙو ادارو ٺاهيو جيڪو اڃا تائين هلي ٿو. هينئر به يونيورسٽي آهي علم، ادب ۽ راڳ جو اهڙو ادارو. نالو توهان سمجهي ويا هوندؤ ڳالهه منجهان ته ڪوي رابندر ناٿ ٽئگور. معنيٰ هي بنگال جو، بنگالي ٻولي جو تمام وڏو شاعر، پر ان جي جيڪا ليول ان جي آهي ايڏي وڏي آهي جو سڄو دنيا جو شاعر آهي. چي اهو ئي امن، اهو ئي محبتون، اهو ئي پيار، اهو سک ۽ سلامتي جو ئي سمجهو ته هي پيغمبر هو ۽ جتي اسان جو محترم استاد ڪميونسٽ اڳواڻ سوڀو گيانچنداڻي جيڪو آهي سو اتي پڙهيو هو. ۽ لازمي آهي سوڀو گيانچنداڻي جيڪو آهي اتي پڙهيو هوندو، جنهن کي هو سڏيندو ئي موهن جي دڙي جو ماڻهو هو ته لازمي آهي اهو لطيف سائين به ان سوڀي کان ٻڌو هوندو ۽ جيڪو آهي سو لطيف سائين کان تمام گهڻو متاثر آهي. ڪوي جا جڏهن بيت ٿا پڙهون ته ان مان لطيف سائين جي اسان کي جهلڪ ملي ٿي. اڄ اچو ته توهان کي ڪوي رابندر ناٿ ٽئگور جو هڪڙو توهان کي هڪڙو نظم ٿو ٻڌايان ۽ اهو ڏاڍو خوبصورت نظم آهي ۽ ائين دنيا جا جيڪي وڏا جيڪي شاعر آهن ۽ جيڪي سٺا جيڪي شاعر آهن سٺو ۽ وڏو شاعر اسين ان کي ٿا چئون جنهن ماڻهو جي سڄي جيڪا زندگي آهي ماڻهن جي امن ماڻهن جي آزادي ۽ ماڻهن جي خوشحالي جي لاء وقف ٿي آهي ۽ ان کان وڏو ماڻهو ٻيو ڪو به ڪونهي دنيا اڄ ڏينهن تائين جيڪي نبي، پيغمبر، پير، ولي، شاعر جيڪي به ماڻهو آيا انهن ۾ اهي ئي تعريف جي لائق آهن ۽ واقعي حق آهي انهن جو تعريف جي لائق جن پنهنجون زندگيون قربان ڪري ڇڏيون هن انسان ذات جي آزادي ۽ سک جي لاء ۽ پنهنجو ٽئگور صاحب جو نظم آهي ان جو عنوان آهي اڻ ميون عنايتون. هاڻي اڻ ميون جيڪي عنايتون آهن اهو ڪيئن ٿو ڳڻائي ۽ اهو ڪنهن سان مخاطب ٿو ٿئي ته اهو ايز it از ائين جو ائين پڙهون ٿا ۽ توهان پاڻ به ان منجهان مزو وٺو ۽ ان ۾ ڪا حڪمت هجي ان ۾ ڪا وڄا هجي ته ان منجهان به توهان فائدو وٺو. تون ئي ته مون کي لامحدود بڻايو آهي. ٽئگور ٿو چوي ته تو ئي ته مون کي لامحدود بڻايو آهي، اها ئي ته تنهنجي چاهت آهي. هن ڪچي گهڙي کي تون وري وري خالي ڪرين ٿو. هي ڏسو نه انسان جي زندگي جو جيڪو سفر آهي ٻڌائي ٿو. پوء ان ۾ هي ماڻهو آهي اهو ڪچو گهڙو آهي. ڇو ته پڪو گهڙو هجي ڀڄي ئي نه ها پوء هي ته ماڻهو کي جيڪو ابدي زندگي ماڻهو کي ملي وڃي ها. پر ڇو ته اها ئي ته تنهنجي چاهت هئي. اها ئي ته تنهنجي چاهت آهي. هن ڪچي گهڙي کي تون وري وري خالي ڪرين ٿو ۽ پوء پاڻ ئي وري وري ان کي ڀرين ٿو. ۽ پاڻ ئي وري ان کي ڀرين ٿو. چي باس جي هي ننڍڙي بين کي تون. هي بين آهي. هي نڙ آهي هڪڙي بانسري. چي ان جي لاء چئي ٿو ته بانس جي هن ننڍڙي بين کي تون ماٿرين ۽ ٽڪرين ۾ کڻي ڀيٽا ڏيندو رهيو آهين ۽ تو منجهان سدائين سدا حيات سر سنگيت سرجيا آهن، تنهنجي هٿن جي امر ڇهاء ۽ تون منجهانس سدائين سدا حيات سر سنگيت سرجيا آهن، تنهنجن هٿن جي امر ڇهاء سان. تنهنجي هٿن جي امر ڇهاء سان منهنجي پتڪڙي دل خوشي سان نچڻ لڳي ٿي. معنيٰ ڄڻ ته اهو جيڪو آهي سو ان جي پتڪڙي جيڪا دل آهي جيڪو آهي سو ٽئگور جي ۽ ان محبوب جي ان کي جيڪو آهي سو جيڪو آهي سو محبوب هٿ ٿو لائي ٿي اها نچڻ شروع ٿي ڪري. واه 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 چي تنهنجي هٿن جي امر ڇهاء سان منهنجي پتڪڙي دل خوشي سان نچڻ ٿي لڳي ۽ اهڙو ته ٻولي ٿي. چي اهڙو ته ٻولي ٿي جنهن کي اکرن ۾ اوتي نٿو سگهجي. اهو ڪمال آهي لطيف جو ۽ انهن شاعرن جو جيڪي انهن کي اکرن ۾ احساسن کي اوتين ٿا. ٽئگور صاحب چوي ٿو ته جنهن کي اکرن ۾ اوتي نٿو سگهجي تنهنجون اڻ ميون عنايتون. تنهنجون اڻ ميون عنايتون منهنجن هنن پتڪڙن هٿڙن وسيلي. تنهنجون اڻ ميون عنايتون جنهن کي توري ئي نٿو سگهجي. منهنجي پتڪڙن هٿڙن وسيلي ئي ملن ٿيون، زمانا لنگهي ٿا وڃن. ٽئگور صاحب چوي ٿو ته زمانا لنگهي ٿا وڃن پر تون اڃا مهربانيون ڪرڻ کان ٿڪو ناهين. هي سج اڀري پيو، هي چنڊ اڀري پيو، هي تارا ۽ ڪتيون پنهنجو سفر کڻيو پيا اچن. هي ڌرتي آهي، ان جو مندون ۽ موسمون بحال آهن. پر تون مهربانيون ڪرڻ کان ٿڪو ناهين. معنيٰ هن وٽ ڪو ڪانسيپٽ آهي جيڪو آهي سو خدا جو، ڪو محبوب جو تصور آهي، ڪو ڪريئيٽ جو تصور آهي ۽ هن ۾ ڳالهه چٽي پيو ڪري ته تنهنجون جيڪي اڻ ميون جيڪي عنايتون جيڪي آهن اهي منهنجن هنن پتڪڙن جيڪو هٿڙن وسيلي ئي جيڪو آهي سو مليون آهن معنيٰ پورهيي جي وسيلي مليون آهن. معنيٰ ڳالهه وري به اچي وئي ته پورهيو، پر تون اڃا مهربانيون ڪري ڪري ٿڪو ناهين ۽ احسان اوتيندو رهين ٿو. ۽ مهربانيون آهن اهي اهي اوتيندو رهين ٿو، پر پوء به انهن قربتن ۽ صحبتن جي ڀرجڻ جي لاء. چي پوء به انهن قربن ۽ محبتن جي ڀرجڻ جي لاء اڃا جاء خالي هوندي آهي. اڃا جاء خالي هوندي آهي، جيڏو تنهنجو نانء. ٻاجهه به اڏيائي مڱان، ري ٿمي ري ٽوڻي ڇپر تون ڇان. ڪڄاڙو ڪهان، توکي معلوم سڀڪا. هاڻي اهو هو پنهنجو ڪوي رابندر ناٿ ٽئگور جو خوبصورت نظم، جنهن منجهان اها ڳالهه سمجهه ۾ اچي وئي هلي ته هي جيڪا جيڪو وهندڙ جيڪو درياهه جيڪو زندگي جو آهي، اهو ختم ڪونه ٿيندو، رڳو اسان جا هٿ سلامت هجن. اسان جو هٺ سڄو جيڪو آهي سو هجي، اهو سلامت هجي ته هي زندگي جو سفر جيڪو آهي سو اهو روان دوان رهندو. مهربانيون ۽ وري جيڪو آهي سو وري ٻئي ڪنهن نه ڪنهن شاعر سان ڪوي جسيم دين ۽ ڪوي نذرالاسلام اهي به بنگالي جا تمام وڏا شاعر آهن ۽ انهن جا به توهان کي جيڪو آهي سو خوبصورت نظم ٻڌائينداسين ۽ منشي جو هڪڙو نظم ياد اچي ويو نذر اسلام جي لاء هڻي نذر ويو نعرو وريو وارو ڀٽائي جو ۽ معنيٰ نذر اسلام جي شاعري جيڪا آهي ان جو خاص ڪري باغي جيڪو نظم آهي اهو مون کي هٿ چڙهي اهو ضرور توهان کي ٻڌائيندس مهربانيون توهان جون ۽ توهان جو جيڪو چينل آهي پنهنجو هي انب گوپانگ آفيشل ان کي ضرور سبڪرائب ڪجو ۽ پنهنجي يارن دوستن کي به جيڪو آهي سو دعوتون ڏجو انهن ڏانهن اماڻجو هي توهان جي پنهنجي لطيف لئبرري آهي ان ۾ اچو ته جيڪو آهي سو تمام گهڻيون ڳالهيون جيڪي اسين ڪيون ۽ تمام گهڻو جيڪو آهي سو علم آهي ان جي ميڙي چونڊي توهان کي ٻڌايون مهربانيون توهان جون خدا توهان کي خوش رکي پنهنجو خيال رکجو پنهنجي اوڙي پاڙي جو خيال رکجو.